اے دوستو ݙیکھو، پاݨی کتھوں نکلدا پیا ہے۔ کوئی اڄ ݙسا ݙیوے میکوں، آئیڈیا لاوے، اپݨی سوچ دماغ گھماوے تے ݙسے پاݨی کتھوں نکلدا پیا ہے۔ تہاݙے سامݨے اے ݙیکھو، بالکل نہ اتھاں کوئی موٹر ہے، نہ کوئی نلکا ہے، پاݨی وی بارش دا ہے۔ سوچو، سوچو، کمنٹس دے وچ میکوں ݙسݨا ہے۔ پاݨی وی ݙیکھو کیویں خوبصورت نظارے دا پاݨی نکلدا پیا ہے۔ اے نال کول تہاکوں ݙکھا ݙینا۔